من الآخرين قادر هل مجانين نبي الحرمين امام القبلتين وسيلة في الدارين المزين بكل زين المنزت من كل عيب وشين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين نبي الانبياء عظيم الرجاء عميم الجود والعطاء شفيعنا يوم الجزاء ميت ظلوم والخطاء كنت آدم بين التين والماء سر الله المكنون در الله المكنون نور الاحد العليون سرور القلب المازون سرور القلب المازون سرور القلب المازون سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب جاننا وطبيب ايماننا ووكيلنا وكفيلنا ومليكنا وهادينا ومرشدنا ومأوانا وملجانا ومولانا وأولانا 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 ونور ناب نور اول ناب نور آخر ناب نور ظاہر ناب نور باطن ونور جان ناب نور ایمان ناب نور ایمان ناب نور ایمان ناب نور ایمان ناب ونور لوح ربنا ونور ربنا محمد رحمت للعالمین مصاحب المقربین وآل بیته وإطراته وأولیاء امته اجمعین اما بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وسلطان القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آمین. دوستو یاد رکھو میں نہ خطیب ہاں نہ ادیب ہاں 75 سال دا بڑھا بندہ لیکن انہاں میں پڑھیا زورے بھائی جڑا بندہ حضور تے درود نہ بھیجے اودے ورگا بدبخت کوئی نہیں. ایک جگہ تے حضور نے فرمایا جڑا درود دی دعوت نہ پڑھے اودے مونچھ قیامت وچ اگ ہوے گی. ایک فرمایا میرے کائنات دے تاجدار مدنی تاجدار نے جڑا سن کے میرے تے دعوت ملے نہ پڑے لا یشفی میں اودی شفاعت نہیں کروں گا. جن شفاعت تو محروم ہونا ہے ماذر لاؤ نہ پڑے تے جے دل کردا مدینے والا کبیرہ آ جاؤ اے چھرے والے تو درود پڑھتا سی پھر ایک واری جھوک نہ پڑو الصلاۃ تو آمین. میرے انتہائی استحسان و تبریک میزبان محترم جناب حافظ فیضان صاحب اور انہوں نے پنجابی چکواں پتہ نہیں سجا کے کھبا سجا ہی ٹھیک ہے جناب فضلی صاحب جمی احباب محبت قبلہ سیٹھ صاحب اور جناب فیضان صاحب جمی کنبا خانوادہ احباب محبت اشاقان رسول غلامان صاحب رسول وابستگان دامان آل رسول مدر حاضرین و ناظرین و سامعین و ارباز سامعات اے سالانہ کانفرنس سے اور اس مالک کائنات دا بڑا بڑا احسان تے دنیا کائنات دی حمد تے دنیا کائنات دی تعریف تے دنیا کائنات دی نیاز تے دنیا کائنات دا ذوق تے دنیا کائنات دا تقوی تے دنیا کائنات دا عشق تے دنیا کائنات دی آہ تے دنیا کائنات دی زاری تے دنیا کائنات دی تہجد گزاری اس ذات کریم واسطے جنہیں 1,24,000 پیغمبر آیا انہوں نے اونتن دے کے ٹور کے سانوں وچوں چھانٹ کے بچا کے رکھ لیا یار واسطے جس نہیں سمجھیا لے بھی اور یارو جس کریم نے 1,24,000 پیغمبر آئے علم والے آئے تھے حسن والے آئے تھے جمال والے آئے تھے حسن یوسف دمیں عیسیٰ ید بہزہ داری آج خوبہ مدارن تو تنہا داری 1,24,000 گاکرہ کولو بچایا اے رب کا میں بچانا کیوں پہ آنکھیں میں چنگے لگ دے نے تینہ میں مدینے آلے دمتی بنا مانگا یارا ایڈا بڑا احسانی عظیم ہے جس خالق کائنات نے تینوں اپنے محبوب کل تارا عیسو حسینہ دے سردار دے تائناز نینہ دے سردار وجہ ایک تخلیق کائنات دی ذات پاک تو امتی بنایا اس ذات گرامی تو دنیا دے درود بھی اسے واسطے تے دنیا دے نیاز بھی اسے واسطے دنیا دے سلام بھی اس واسطے دنیا دے عج بھی اس واسطے خدا دی قسم ایک دیواری رہ گیا تے امکان سی یوسف لے لوے یوسف گئے تے خیال آیا جناب موسیٰ لے لوے گا موسیٰ گئے تے خیال سی عیسیٰ لے لے گا اب 500 سال بعد میرا نبی آیا چلیا تینوں میرا نبی نہ لینا تیرا کوٹی بول نہیں سی اور تینوں سونے نال توڑ چڑیا فرمایا جا جن رہ گئے ہو آ جاؤ محمد دا دامن دراز جی Allah
ہوں تھی بول کے نہ ویکو تو میں بلا کے نہ چڈا پھر میں بھی کبیر علی شاہ کا ہوا اور اے میں میرے دو سارے گرامی مختصر وقت آخے کل تانا ای سبل ختم رسول ابرے جدو کرم تھے آگے حرم شفیع الامم نبی بہت اشم فخر کونو مقام مقصود چینینو جنا حادی دو جہاں مادن حدیث و قرآن آخے کل دانا ای سبل ختم رسول مولا ای کل منبع ای کل مجمع ای کل ما با ای کل سرور کل سرور کل نور کل علم کل علم کل محبوب کل مقصود کل حسن کل قاسم کل طبیب کل محبوب کل مقصود کل اوبال کل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدی یا حبیب اللہ و یارو میں قربان جا میرے کملی والے کریم دی ذات گرامی جس وقت تشریف فرمانے تے اروا جا رہی نے آئے جناب بندہ تے موسیٰ لے کے گئے تے عیسیٰ تے لے کے گئے لگے کھلے دے وقت جب عیسیٰ لے کے چلے تے منڈی ال ماریا نا دھیان یار چھڈ دے پر اے 29 روپے بند ہون لگے تے چل پنے نے ٹھیپے تے اساں نکلنے وچوں لو روانو یا پوچھنا کی گل آ کے حافظ فیضان صاحب دے محفل سی تے چھڑیاں بجیاں جی آکھیا چھڑیاں والے ہول اگے کی ہویا آکھیا داں داں دے پے ٹھیپے لگے نے پے چھڑ دیو بول میرے کریم نے بڑا اتنا دیا سرکار نے مجھ کو جتنی میری اوقات نہیں ہے کریمہ دا احسان ہے میرے دو سارے گرامی میرے کریمہ کلے ساتھ ہم تشریف فرما نے رہ گئے عیسیٰ کریم نے پلٹ کے وچھا وے ماہیا کا دیا آئے ہیں وے کریمہ کدو آئے پنجابی چھے میرے نبی ہنس کے فرمایا عیسیٰ میں تو دعا ہے جدو کائنات بنی نہیں سی سبحان اللہ کدو آئے ہو جدو فرمایا نہ زمین بنی نہ مکان بنیا نہ زمین بنی نہ مکان بنیا نہ عرش بنیا نہ فرش بنیا لو بنیا نہ قلم بنیا نہ اگ بنی نہ آتش بنی نہ گرمی بنی نہ نرمی بنی نہ زمین بنی نہ دریا دی روانی تے نہ کواک پہ آسمانی تے برگو پر تے بیرو پر تے شمس و قمر کائنات دی کوئی شے نہیں بنی میں تے اودو آیا جا خبر بیٹھے ہو لے کے او نہیں اکھ میں مہندا رہیا پر چھوڑ والے لے جاؤ جڑے رہ جان گے میرے ہو جان اللہ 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 آمین آمین ہن چپ کر کے ویکھو اج چورے شیر دا بڑھاپا وی کھڑے سبحان اللہ میرے دوست نے گرامی رحمت نے تیری یا رب یہ رتبہ مجھ کو بخشا پھولوں میں تل رہے ہیں بس کانٹے میری زبان کے اللہ اللہ دو سارے گرامی میں قربان جاؤں میرے کملی والے کریم نے ویکھے نظر اٹھا کے عیسیٰ کریم نے ویکھے نظر لگا کے یارو اکھا وچ اکھا ہو گیا چار اکھا سونے لے کیوں نہیں فرمایا میں لے لاں گا اکھا کے میں اکھا تسی پرچون آلے تے جاؤ نا تو میں تے منڈی دے ٹھیکا کر لاں سبحان اللہ سبحان اللہ اقبال تیری دید تو عبید ہو گئی جب سے سنا ہے یار لباس بشر میں ہے واہ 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 تے ادھر آواز آئی کائنات تاجدار اے حسن کل دانا اے سبل اے ریا کیا نو کی کرو گے اللہ اللہ سبحان اللہ پنجابی انہاں نے کی کر گئے میرے نبی نے مسکرا کے فرمایا میرا رب نے نہ رکھا محمد صلی اللہ علیہ وسلم سبحان اللہ میرا وال ویکھو تے تم ہی محمد ہے میرا مٹھا ویکھو تے محمد میری آنکھ ویکھو تے محمد میرے ہونٹ ویکھو تے محمد میرے رخسار ویکھو تے محمد میرا رنگ ویکھو تے محمد میرا ہاتھ ویکھو تے محمد میرا بازو ویکھو تے محمد میرا وجود ویکھو تے محمد میرا ٹرنا ویکھو تے محمد میرا سونا ویکھو تے محمد میری تھک ویکھو تے محمد میرا چلنا ویکھو تے محمد میں فرج تے ہواں تے محمد میں سدرا لنگ بھی جاواں تے محمد اللہ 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 آمین آمین سجے کھبے دھیان رکھو کیڑی زبان بد نصیب ہے جنوں اج نصیب نہیں پیا ہوندا بولنا اللہ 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 آمین آمین اے تو تے فتوی لے لو فتوی میں نہ لینا جناب بندہ جامعہ شرفیہ کولوں نہ میں لینا جناب بندہ جامعہ رضویہ کولوں نہ میں احمد رضا خان کولوں نہ مولانا اشرف علی تھانوی کولوں نہ میں عبدالمجید دریا بادی کولوں میں لینا جناب بندہ ایک بابے جے کول سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او ویکھو نا او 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 ایتھے نہیں
میں مکے چ بیٹھا ہوں، میرے مکے وچ میرے کملی والے آ گئے، میں فتوا لین لگا بھائی جڑی زبان نہ بولے انہوں کی کریے، تجربہ پتا ہے کہ وہ بیٹا بہ جا میں پیسے دینی لوڑ، واللہ باللہ میرے کریمہ دا بڑا کرم ہے سرکار کل دا صدقہ، میرے دوستاں نے کرمی آو آ گیا، آنکھ دی چھوٹی ہے موٹا ہوتا ناک کتے لمبا ہوتا دند ہے کالا ہوتا رنگ ہے قوم دا کمی ہے کپڑے ہوتے پھٹے نہیں تے جتی ہوتی ٹوٹی ہے لباس تا تار ہے حال دل فگار ہے اللہ دی قسم چہرے تے غبار ہے، پوچھا کیوں؟ میرے نبی نے آکھا ہے یہ تے میرا یار ہے، یہ میرا یار ہے، یہ کون ہے؟ آکھا ہے بلال ہے، تے بلال آزان نے دے جب پتہ آزان دیتی تے جب پتہ لوگاں کیا غلط ہے تے جا کے چھپ گئے تے چھوڑی لئی پھاڑتے تھے کرتے اپنی بغلی جلئی تھار تے آپ ہے ٹور تے زبان کھچ کے بعد اے فتوہ جے تے زبان نے آکھا نہ کٹوے، زبان ہے تے کھان دا مزہ، زبان ہے تے گفتگو دا مزہ، پبلک نال تعلقات معاملات تے بیگم صاحبہ نا بھی ذرا حسن ٹھمکن مسکران دی زبان دے چسکے تے بلال نے فتوی دیتا محبت دے نام تے آکھا رب دی قسم او زبان رکھن دے قابل ہی نہیں جڑا محمد دا نام بولن سبحان اللہ سبحان اللہ یارو اے زبان لئی کھان دے اللہ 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 میرے جبرائیل کریم نے ویکھیا، عرش والے نے ویکھیا، خدا کا تو فرش والے نے ویکھیا، زمین والے نے ویکھیا نظر اٹھا کے، عرشیا نے ویکھیا نظر چوکا، سبحان اللہ یار میں کیا سما ہوئے گا، بلال دی زبان بار تے زبان پہ پٹے تے زبان پہ رووے تے آکھا دی جل اے جناب میں تینوں رکھنا نہیں، تو تجوید دا ہویا بگاڑ دینی ہے، تو الف نو عین پڑھنی ہے، سین نو سے پڑھنی ہے، سواد نو سے پڑھنی ہے، تے جڑی تجوید دا فن نہ سمجھے او تو آواز آئی میں تجویداں نہیں ویندا، میں تے یار دیاں محبتاں ویندا، سبحان اللہ نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے، میں تو دل وینا جس دل وچ جناب اللہ میرے یار دی محبت ہے، ہن جبانا چھری وال ویکھیا کیا چھری اے کٹ دے، آکھیا میں بڑی پھس گئی ہاں، آکھیا کیوں؟ آکھیا جدوں اسماعیل دی ਧੌਣ ਤੇ ਗਈ ਸਾਂ ਉਦੋਂ ਵੀ ਮੈਨੂੰ ਲੋਕੀ ਆਉਂਦੇ ਸਨ ਕੱਟ, ਖਲੀਲ ਆਉਂਦਾ ਸੀ ਕੱਟ, ਅਤੇ ਉੱਤੋਂ ਜਲੀਲ ਆਉਂਦਾ ਸੀ ਨਾ ਕੱਟ ਨਾ ਕੱਟ, ਇਹ ਮੇਰੇ ਜਲੀਲ ਦੀ ਗਰਦਨ ਖਲੀਲ ਦੀ ਗਰਦਨ ਹੈ, ਇੱਥੇ ਵੀ ਆਈ ਜਾਣ ਸ਼ਿਕੰਜੀ ਅੰਦਰ ਜੋ ਮਿਲਣੇ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਰੋ ਕਵੇ ਅੱਜ ਰਹੋ ਮੁਹੰਮਦ ਜੇ ਰਵੇ ਤਾਂ ਮੰਨਾ, ਉਹ ਤੂੰ ਆਉਂਦਾ ਕੱਟ ਅਤੇ ਉਹ ਪਿਆਉਂਦਾ ਨਾ, ਇਹ ਬਿਲਾਲ ਦੀ ਮਿੱਠੀ ਜ਼ਬਾਨ ਹੈ, ਆਖਿਰ ਮੈਂ ਕਹਾਂ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਹੈ, ਆਖਿਆ ਹੁਣੇ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ ਅਰਬ ਵਾਲੇ ਆਏ ਤੇ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਅਰਬ ਵਾਲੇ ਆਏ ਤੇ ਮਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਅਰਬੀ ਤੇ ਪਿਜ਼ਾ, ਪਿਓ ਉਹਦਾ ਅਰਬੀ ਤੇ ਮਿਜ਼ਾਜ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਲਬੁਲਹਿ ਜਾਉਦਾ ਕਰ ਅਰਬੀ ਤੇ ਨਾਨਕਿਓ ਦੇ ਅਰਬੀ ਤੇ ਦਾਦਕਿਓ ਦੇ ਅਰਬੀ ਤੇ ਬਚਪਨ ਉਹਦਾ ਅਰਬੀ ਤੇ ਲੜਕਪਨ ਉਹਦਾ ਅਰਬੀ ਤੇ ਜ਼ੌਕ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਉਸਤਾਦ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਕਲਚਰ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਤਹਿਜ਼ੀਬ ਉਹਦੀ ਅਰਬੀ, ਤਮੱਦਨ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਉਹ ਨਾ ਉਹਦਾ ਅਰਬੀ ਤੇ ਵਿਛਾਉਣਾ ਉਹਦਾ ਅਰਬੀ, ਅਜ਼ਾਨ ਦਿੱਤੀ ਪੰਜਾਬੀ ਚ ਆਖੋ ਟਸ ਮਸ ਕੋਈ ਸ਼ੈ ਹੁੰਦੀ ਨਹੀਂ, ਚਿੜੀਆਂ ਚੁੱਕਦੀਆਂ ਨੇ ਪਈ ਪੱਪੀ ਪੱਪੀਆ ਪੀ ਪੀ ਪਿਆ ਕਰਦਾ, ਕੋਇਲ ਕੂ ਕੂ ਪਈ ਕਰਦੀ ਹੈ, ਸੂਰਜ ਨਹੀਂ ਚੜ੍ਹਦਾ, ਆਖਿਆ ਕਿਉਂ? ਆਖਿਆ ਜਨਾਬ ਸੂਰਜ ਚੜ੍ਹੇਗਾ ਜਦੋਂ ਡਿੰਗੀ ਜ਼ਬਾਨ ਵਾਲਾ ਬੋਲੇ, ਆਹ ਉਹ ਆਪਣੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਨੂੰ ਤੌਫੀਕ ਦਿਓ, ਜ਼ਰਾ ਸੁਣਨਾ ਗੱਲ ਮੈਂ ਪੜ੍ਹਾ ਲੈਣਾ, ਵੇਖੋ ਤੇ ਸਹੀ, ਹਾਲੇ ਤਾਂ ਮੈਂ ਮੌਜੂ ਵਾਲਾ ਇਹ ਹੀ ਨਹੀਂ ਨਾ, ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਗਰਾਮੀ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਤੇ ਉਧਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਉਹ ਮੇਰਿਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜ਼ਰਾ ਬਾਹਰ ਤੇ ਨਿਕਲ, خدا دی قسم آدم تو لے کے عیسیٰ کریم دا وقت نہیں، سارے نبیاں نے میرے نبی نو ٹوڑیا، تے گارڈ آف آنر پیش کرنے دی واری آ گیا، سارے مسجد دے اقصہ چاہ جاؤ نکلو قبراں چوں، سبحان اللہ میرا نبی تو وجہ دے واسطے نبی قبراں چوں نکلدے نے، غلاماں نہیں، میرا نبی کیویں نہ نکلے، برسوں اے دے اوتے پھر گل کر لاں گا، میرے دوستاں نے میری گل سمجھتے نہیں آ رہی، سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق آستانہ علیا چورا شریف تاجدار چورا شریف، میرے دوستاں نے گرامی آپ نے آکھیا پوچھ لو ہن چھری، آکھیا محبوب او تیرا دیوانہ او تیرا مستانہ جا او کالے رنگا، آکھیا رب کعبہ کالا رنگا بھی پسند آئی، آکھیا قیامت تک جے منہ تے چٹا آ جائے گا پھل بہری بن جائے گا، اللہ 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 اللہ، چٹا رنگ آ جائے پھل بہری بن جاتی ہے،
کالا یار دے منہ تے تل آ جائے تے مکھڑے دے تلاں دیاں شعر و شاعریاں پئی ہوندیاں نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر میں کہ بھائی کالا کیوں آکھا؟ بلال دا کالا حسن جڑا ہے میں جتھے ونڈا گا تم کا بھی جائے گا، لوگ حسن دیاں تعریفاں کر دے گا۔ سبحان اللہ۔ میرے دوستاں گرامی، قلت وقت، بلال با کمال او غار دے دامن نے چھری رکھی ہے یارو، کیا مطلب؟ آکھا نہیں میں رکھنا پسند نہیں کرتا، تو میرے ماہی دا نام نہیں سے ٹھیک لیندی۔ تو میرے کریم نکلے، آہا، رب کعبہ، اے جس تیرے پیار وچ، تیرے نبی دے پیار وچ اپنی زبان تے چھری رکھ دتی، اے دے لئی کی اینوں کریڈٹ کیے، اینوں کیڑا اعزاز دیو گے، اینوں تمغہ بصالت دیو گے، اینوں اے رب کعبہ کی دیو گے؟ فرمائے نو وہ دیاں گا جڑا کسے دے نصیب نہیں۔ آگیا کیا کیا آدم تو لے کے قیامت تک ہر بندہ میرے نبی نو ڈھونڈے گا۔ اج رات ویکھو بلال گھومے گا، میرا نبی ڈھونڈے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بلال گواچ، میرا نبی ڈھونڈے، خلیل اللہ روئے اے خلیل آ کے نبی دی ذات نو ڈھونڈے، او میں صدقے جاں کیا مزہ ہوئے گا۔ گواچیا بلال ہوئے گا، ٹونڈے دا رب قدیر دا محبوب با کمال ہوئے گا۔ آئے بلال تیرے گواچر دے صدقے جائیے، قلت وقتے میرے نبی علیہ السلام آئے تو آن کو اٹھا کے بس انہی گل کر دیا تو جا کے کوابے تھے، یار چڑھ جا، چڑھ جا نا۔ آکھیا سونیا، ہوں آپ بلال فرما دے نے میں مرد اللہ مرد اللہ بانا پیار نال کیتا بھی میں اچا نہ ہوں، اچا اچا، اللہ اللہ، سبحان اللہ۔ معافی چاہنا، معافی چاہنا، تہاڈے گھراں چ اچا ہوے، جڑا اچا ہوے اودے منہ چ اگ ہوندی ہے، نہیں ویکھیا؟ ہوکے تے اگ رکھن والا جی اچا اچے ہی آوے تے اودے منہ چ اگ، تے آکھیا اچا کیویں ہوواں؟ تے میرے رب نے آکھیا تو پوڑیاں تو اچا نہ ہو، میں کراں جس لے میرے کریم اور کربلا دا سارا جتنا معاملہ دل نواز ہے اودے وچ غرض کوئی یزید دی، میں حسین نو چکا دیا، حسین نو چکا دیا، حسین دا سر چکے گا۔ میرے رب نے آکھا چکے گا نہیں، نیزے تیرے ہون گے، حسین دا سر اونچا ہوئے گا۔ اللہ ہو، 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 آمین، آمین۔ بس دو چار منٹ لوں گا، زیادہ وقت نہیں تھوڑا لیندا میرے دوستاں نے گرامی۔ بس قلت وقت بلال آہا یار، اکھے حضور کیویں؟ اکھے سونا انج لگے گا تو میرے موڈے تے پیر دا، یار علی ببے تے سبدا ہے، حسین ببے، سبحان اللہ، حسین ببے تے گل تے ویار دی، او بلال ابھی او مارا کھان والیا، وہ کمرے کمر تو چمڑے اڈان والیا، انگارا تے لیٹ کے انگارا دے کولے کافران دے بجھان والیا، اگے پھر اج بینیفٹ بھی ویکھنا، اج کندا مصطفیٰ دا پیر بلال تیرا ہوے گا۔ سبحان اللہ، او تو پیار آیا کہ نہیں، اج گل کرن لگ جائے گی کہ کیا کیا، کندا مصطفیٰ دا ہوے گا پیر تیرا ہوے گا، کدی بیت اللہ دا چھت ہوے گا پیر بلال تیرا ہوے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ آمی۔ بس جناب میں گل کر کے واپس آیا، میرے کریم آقا علیہ السلام دے میارے غلام، مینوں دس بلال بہت کی نمازاں تاں پڑھیاں نے بینیفٹ مل لیا نہیں؟ بولنا میرے یار دی نام دی عزت کیتی تے جس تعظیم جس نے کی ہے محمد کے نام کی، خالق نے اس پہ آتش دوزخ حرام کی۔ یارو سید کائنات علیہ السلام دے غلام، میں دو جملے سنا دیا، یہ نوجوان علماء بعد وچ گلاں کرن گے، بے بڈھے بندے نوں اپنے عنوان تے گفتگو کرن دا سلیقہ ہی نہیں۔ انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے کملی والے بیٹھے نے، جناب اشراثہ مزاج نبوت ابو بکر صدیق بیٹھے نے، عمر فاروق دردلی اللہ سے جناب دا عظیم المرتبہ شخص عثمان غنی جڑا اپنے وقت دا چیمبر آف کامرس دا چیئرمین ہے، او بیٹھے نے، علی المرتضیٰ دنیا کفر دا پروردگار بیٹھا ہے، جناب جابر بیٹھے نے، حسان بیٹھے نے، سلمان بیٹھے نے، سلمان بیٹھے نے، صوبان بیٹھے نے۔ میرے کریم نے پوچھا کی حال ہے؟ آکھیا حضور تہاڈیاں دعواں
بچے بڑے چنگے نے بیٹی بڑی چنگی ہے بابا دن لگ دن تو رہا بھائی کیا حال ہے جناب میری تے گھر والی چھڈ گل دیو بڑی تابے دا جدوں سارے اپنے اپنے گھر والوں کی تعریف بیان کرن لگے نا تے میرے نبی دے دل وچ آیا اے کر لین پھر میں بھی گھر والوں کی تعریف کراں گا اللہ اکبر میں بھی گھر والوں کی تعریف کراں گا جدو آخیر تماری آئی کملے دے کے میرا نبی بولے آواز آ گئی کملی والیا پیو پتر دی تعریف کرے کمال نہیں مرد بیوی دی تعریف کرے کمال نہیں بھائی بھائی دی تعریف کرے کمال نہیں کمال اے وے گھر والے تیرے اوتے تعریف میں بیان کرنا ہے اللہ ما یو اللہ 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 آمین آمین انما یرید اللہ گھر والے تیرے ہون آکھیا میں کر چھڑا آکھیا تو کرے گا مولوی ملوانا کل آکھے گا ضعیف ہے حدیث ہے کسے مخصوص وقت تے بیان ہوئے گی میں قرآن وچ رکھن لگا خطبے وچ بھی آئے گی سبحان اللہ تقریر وچ بھی آئے گی تحریر وچ بھی آئے گی جدو قرآن کا ترجمہ ہوئے گا تفسیر وچ بھی آئے گی انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے دوستان گرامی قلت وقت سیدہ طیبہ طاہرہ شرم و حیا کانفرنس خدا گواہ کربلا دا سارا چیڑے ہی جڑے وہ صرف شرم و حیا تے مکدی گل مکا دیا یزید جنہ بے حیا کوئی نہیں سی حسین جتنا کوئی پیکرے شرم و حیا کوئی نہیں سی سبحان اللہ ادھر آئے ستم کر ہنر آزمائیں تو تیر آزما ہم جگر آزمائیں یارو یزید چاہتا ہے یہ دو کردار نے دو کریکٹر نے دو قوتہ نے دو جرابنا شخصیات نے دو پرسنیلٹیز نے دو علم والے نے عقل والے نے تیرے تن پرست یزید ادھر تیرے تن پرست یزید ادھر تیرے من پرست شہید ادھر ہائے وہ جیے ہوئے بھی مرے ہوئے یہ مرے ہوئے بھی جیے ہوئے واہ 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 یارو میں قربان جا میرے آقا کریم دے غلاموں تمام تر جڑی ادھائے یزید نے اپنا نیا دین بنایا عیاشی عباشی اریانی فہاشی بدکاری عیاری مسجد برباد مسجد ویران مسجد پابند بن گئے حسین جلال آیا حسین اے مال نہیں لڑنے لگے ہو آخیا انہوں نے میں کہا میری گورنری قیامت تک بخشنا چاہیے رولا نہ پانا آج کل نواں لفظ نہیں لیا افسر بھی سٹیج تے بیٹھن کدھر ہوئے میں رولا نہ پہ جائے افسر بھی بیٹھن سٹیج تے کمپرومائز ہوں بنے تاریخ اسلام اچ خدا دی قسم کمپرومائز دا تصور ہی کوئی اللہ اکبر سبحان اللہ اگر کمپرومائز ہوندا تے جنگ بدر نہ ہوندی کمپرومائز ہوندا تے کربلا تو بعد کربلا تو پہلے بدر بکو پذیر نہ ہوندی ثابت ہوتا آئینِ جماں مردہ حق گوئی بے باقی واہ نقادِ عقلِ نا تمام ترجمانِ کے تمام لاہوری کلندر میں تیرے ذوق کو سلام آکھا آئینِ جماں مردہ حق گوئی بے باقی اللہ کی شیروں کو آتی نہیں رو باہی میرے دوستانِ گرامی میری بس قلت وقت اتھے کمپرومائز نہیں امامِ کریم نکل پہ یارو کیسا سما ہوئے گا عقل نے شاید کیا ہوئے کسے بھی حسین نہ جا آخر کیوں آخر ماحول ٹھیک نہیں فرمایا میں جڑیاں اداواں نانے چ ویکھیاں انہوں نے کوئی ذلیل ذبح کرے تو میں چپ کر کے بہ گا میں حسین کا نہ پھروایا سبحان اللہ میرا جینا کہڑے کم میرے کریم نبی نے فرمایا میں چلیا دنیا تو قرآن بھی تھوڑے کول ہے میری آل بھی تھوڑے کول ہے یا رسول اللہ آل کیوں فرمایا قرآن نفیس الطبع ہے اے لفظ یاد رکھا جی قرآن نفیس الطبع ہے جڑا کوئی ترجمہ کر لوے گا بولن نہیں جڑا ترجمہ کرے گا قرآن نہیں بولن لگا یا کیا آل فرمایا جتھے کوئی غلطی کرے گا میرا حسین جی گیچی نہ مروڑ دے تھے میرا حسین میدان عمل چاہے گا یارو بس اتھے شرم و حیا دا جنازہ نکل گیا عیاشی اریانی تے فحاشی وہ دے محلات رات دن رقص ہو رہے نے ڈانس ہو رہے نے شراب چل رہی ہے عیاشی ہو رہی ہے حجاب اور شرم دا نام دی کوئی شے نہیں روح قدرت نے کیا حسین حسین آکھیا ذرا آ کے جڑا تیرے نانے دا دین ہے ذرا او دی آ کے کربلا ذرا شہادت تے دے اللہ اللہ شہادت تے دے آکھا میں ایسا گواہ بن کے آواں گا
علی اکبر بھی لے کے آواں گا، علی اصغر بھی لے کے آواں گا، نال پروف بھی لے کے آنا پاکیزگی تے عظمت تے حیا کدھر آ. میرے دوستاں نے گرامی، میں قربان چھاں سیدہ طیبہ طاہرہ حسین کریم دی امی، میرے رسول دی بیٹی، دنیا کائنات تے او عظیم المرتبت عتیقہ پاکیزہ حسین دی ماں. ماں بے ادب ہوئے گی، بیٹا بے ادب ہوئے گا، ماں گستاخ ہوئے گی، بیٹا گستاخ ہوئے گا، ماں عابدہ ہوئے گی، بیٹا زائد ہوئے گا، ماں زائدہ ہوئے بیٹا عابد ہوئے گا، ماں عابدہ ہوئے گی بیٹا متقی ہوئے گا، ماں متقی ہوئے بیٹا پرہیزگار ہوئے گا، ماں پرہیزگار ہوئے بیٹا نیکوکار ہوئے گا، ماں نیکوکار ہوئے بیٹا سب زندہ دار ہوئے گا، بیٹا سب زندہ ماں سب زندہ دار ہوئے بیٹا تہجد گزار ہوئے گا، ماں فاطمہ ہوئے گی بیٹا حسین ہوئے گا. کوئی لوگ ستے نے، انہاں بیچاریاں دی نیند نہ خراب کرو، میرا مطلب ہے تو بس دو چار منٹ. میرے دوستاں نے گرامی، سرکار امام المرسلین دی ماں مورخ کہندا ہے حسین کا خون رنگین تھا، اور روح انسانیہ کہندی ہے نہیں، حسین کا خون بھی رنگین تھا لیکن فاطمہ کا دودھ حسین تھا. سبحان اللہ، فاطمہ کا دودھ حسین تھا. یارو میں قربان تھا، میری اماں طیبہ طاہرہ، آقا کریم نے تاریخ جڑی اسلام دی، جناب سرکار سینہ ابراہیم کریم دی ذات گرامی، اپنی ایک پیکرے جمال بیٹی بیوی حسین اسماعیل دی ماں کتنے چھٹ کے گئے، جنگل نہ پانی نہ رزم نہ بزم نہ سوسائٹی نہ کلچر نہ ادیب نہ خطیب نہ خریدار نہ بازار نہ رونق نہ سوسائٹی نہ کلچر نہ تہذیب نہ تمدن، ایک ماں تے ایک پتر. ماں پتر ول کدی ویکھ کے وڈا ہو کے سونے کام کری، پتر امتحان آ گیا میرے دودھ نو وٹا نہ لوائیں، امتحان آ گیا تے لچک نہ پیدا کری. اسماعیل نے کیا کہا، ماں آ لین دے وقت جے میں امتحان والے کول بھی بس نہ کرا دیا میں اسماعیل نہیں اکھوان لگا. سبحان اللہ یار، بس کر دینا، چھڑ دینا. سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، آستانہ علیا چورا شریف. آمین. میرے دوستاں نے کرامی سیدہ حاجرہ، اے رب کعبہ تیرے خلیل دی رضا مان کے ثابت ہے سالیہ بیوی نو پیغام ملیا حضرت حاجرہ کو، جڑی اپنے مرد دی گستاخ ہے او جہنمی ہے. خلیل بھی نبی نے، پر دنیا داری نا جناب حاجرہ ایک لینلارڈ خاندان دی، ایک رائل فیملی دی بیوی، عظیم المرتبت خاندان دی بیٹی، بہت بڑے مالدار گھر دی بیٹی، تے یارا جنگل وچ بیٹھی جلیل، تاڑی تے غلیل دی جڑ بن گئی ہے، میں اتے بیٹھی ہاں. آخیا جب میرے پہ تلے دا طواف ہوئے گا تیرے پیچھے مولوی نہ دوڑا کڈاواں، میں خدا کا دا ہویا. سبحان اللہ، سبحان اللہ، اللہ جاندا ہے میں جناب مکے اوتھے طواف کر صحیح کیا کرا، گجرانے دے چار من دا مولوی سا چڑھیا، میں کہ مولوی جی کی ہویا جی بھجن دے، او جی بھجنا پیندا ہے، میں کہ کیوں اے تے رب بھجے، آکھے نہیں حاجرا بھجی ہے. اللہ اللہ، سبحان اللہ، ان الصفا والمروہ من شائر اللہ، عورت تے نوزاد مل گیا کہ جتے میرا نبی سر پیار کرے گا اوتھے حاجرا بیبییاں دی بھی یاد ہوے گی. سبحان اللہ، سبحان، تینو کیڑے بے وقوف دس دتا کہ عورت اور مرد ایک گاڑی کا پہیا ہے، کون بند وقت آندا ایک گڈی دا پہیا نہیں. بی بی تیرا دماغ خراب ہو گیا، ایک گڈی دا پہیا ہے. لیکن میں غلطی نال حضرت پہلی گڈی لئی تے چورا شیف جا رہے سن، نکی جی سڑک ہوندی سی لاہور تو پنڈی دینے، میں بازار چوں لنگن لگا، تھوڑا اگے گیا میری گڈی دا ٹائر پنکچر ہو گیا، میں او کلا سی او ٹوٹ ٹاٹ کے جاچ میں نسی نہیں، میں او جیک شک لا لیا، ویل لایا، سٹیپ نہیں ویکھی تو دے بھی ہوا نا، او دکان میں چلا گیا. او میں جدوں پنچر لوا کے آیا تے پینڈو آدمی سا فضلی صاحب جی ویندیو، تے پینڈو آدمی سا جدھر پہیا لگا سی نا میں اسے نال ہی لان لگ پیا، او میں پھر لاواں پھر ڈگ پوے، او میں پھر لاواں پھر ڈگ پوے. کوئی تے ماڈرن جیک باؤ گڈی لنگا کھلو گیا، کہندا مولوی اے نویں لئی آ، میں کہ آہو
تے کہن لگا کی کرن دی ہیں میں کہے ایسے دا پئی ہے اکو گڈی دا پئی ہے کہن لگا ہے تے پئی آ پر جیڑا کمپنی نے فاصلہ رکھیا او رکھے گا دوجے پلے لائے گا تے گڈی چلے گی سبحان اللہ سبحان اللہ گڈی وچ فاصلہ پئی ہے گڈی اکو دے پئی نے پر جیڑا فاصلہ کمپنیاں رکھیا اللہ ہوندا میں بھی جیڑا مردا غیر مارما تے تیرے وچ فاصلہ رکھیا ہے سبحان اللہ اوریانی فحاشی چھوڑو اوریانی فحاشی چھوڑو اوریانی فحاشی چھوڑو پاک نبی سے ناتا جوڑو پاک نبی سے ناتا جوڑو آمین جتنا فاصلہ ضروری ہے تے تسی لوریو ناراض تے نہیں ہون لگے تے ہو جاؤ تاں کی فرق پڑنا ہے تے جدو دسو میں ادھر بھی افسر پڑھے لکھے سارے بیٹھے میں نے دسو کزن دی کوئی ڈیفینیشن ہے بدماشی کا نام چھ مہینے کئی نہ اٹھویں مہینے میرے لوگ آخر گے تاری بھابی ہے نو ڈیفینیشن نو لمیٹیشن تے جدو تسی غیر محرم چاچے مامے دے پتر دے پیچھے موٹر سائیکل تے جوان پہن جاندی ہے تواڈی غیرت نہیں سہو گے مہندی دے نا تے راتی بچی نو پھر کوئی گرو بنائے جے جڑے میرے مدینے نے آ کے لائے سن بی بی تینوں کس حیثیت تے جے مرد لے آ رہا معاشرہ اے تہذیب مغرب تیرا بیڑا غرق کرنا چاہندی ہے اسلام نے کیا ایک واری انج پے گی نظر دوجی واری ویکھے گا جے تیرے امال ضبط نہ کرنا میں خدا کون کہے گا تین تے غیران دیا نظران دے تیرہ تو میرا رب محفوظ کرتا ہے میرے مدینے والے محفوظ کرتے رہے اج تسی اپنی بیٹیاں کتھے لے آئے ہو معافی چاہنا لباس پہن کے جڑی بیٹی دا لباس ہے پہن کے نکلے غیرت مندو میں سیدہ فاطمہ دا واسطہ دے کے پوچھنا کیا بیٹی دا انگ انگ نظر نہیں آتا ہن نہیں بولن لگا ہن بولن میں پتہ کرا رب کعبہ تجھے کیا بتاؤں ہم نشین میرے غم کا قصہ طویل ہے میرے گھر کو لگ گئی آگ میرے غم کا قصہ طویل ہے کیا ہوا میرے گھر کو لگ گئی آگ ہوا غیر جب سے دخیل ہے تیرے کارے یورپ آ گیا تیرے کارے تہذیب آ گئی وہ میں قربان چاہاں سید الانبیاء عظیم الرجاء امیم الجود واللطاء کریم آقا علیہ الصلوۃ والسلام دے تفہیر قلعہ ستار شاہ شیخو برے جا نیکس سٹیشن ہے وہ تو گڈی چلن لگی 25-30 سال دا واقعہ ہے میں نیا نیا بار آن جان لگا 40 سال تو اتھے ایک بی گڈی تو ڈگ گئی سوفی صاحب دیاں لت کٹ گئی خدا قسم گڈی کھڑی ہو گئی لوگ دوڑے وہ بی بی دے ہوش قائم نے انہیں آکھا بے میں مری نہیں حالی میں نے ہاتھ نہ لایا جے میرے خیر مارو ماں میں رب نو منہ کیڑا دکھاں گے اوریانی فحاشی چھوڑو اوریانی فحاشی چھوڑو اوریانی فحاشی چھوڑو پاک نبی سے ناتا جوڑو آمین خدا گواہ انہیں کہا بے ویرو میں ہاتھ نہ لایا جی غیر محرم ہاتھ لائے گا میں مر گئی تے مصطفیٰ نو منہ کیڑا بکھاں گے من کی دنیا میں ڈوب کر پا جا سراغے زندگی یارو اسی کدھر آ گئے خیرت نے کہہ بھی دیا لا الہ تو کیا اصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں آؤ سیدہ واپس آ گیا طیبہ فاطمہ بیٹا بیٹا جی میں آج تین لین آیا تیری شادی ہو گئی ہے نا جی آج میں لین آیا تیجے دن عشاء پڑھ کے ذرا کارنا چلیے کارنا چلیے ابا جان چلیے عشاء تو بعد دا وقت مدینے دا شہر دل نواز مدینے دی گلی اللہ جانتا ہے جویں انج لگے جویں مصری دی ڈلی اللہ اللہ سبحان اللہ توجہ کر کے ویکھے تے جویں پھلاں دی کلی اللہ اللہ سبحان اللہ پیار والا ویکھے تے مصطفیٰ دی گلی سبحان اللہ جس گلی دے منگتے جڑے نے انہاں دا کوئی چھانی جوڑ نہیں کائنات سبحان اللہ مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر تقدیریں بدل دیتے ہیں محمد کے غلام اکثر سبحان اللہ کریم نے فرمایا فاطمہ بیٹا میں لینا آکھا چلو ابا جی آکھا گلی کوئی بندہ نہیں ایسے بالکل سن جاؤ سمائے آپ ٹور لگیا ادو موبائل نہیں سننا بنے ہے نا بہو بجا ہوں تو موبائل تھوڑی جی نکی جی چون چنا ہو جائے نا اے منگنی شنگنی پھر منڈے بڑے سمجھارے کام اگو آپ ہی ٹور لیں گے سمجھ گیا کرو نا جی منگنی ہوئی نہیں تے منڈا گواچا دے راتی کوٹھے تے ماں پوچھتی پتر کدھر گئے امی بس ہمیں طبیعت گھبرا رہی سی اور چھ
چھت پہ چلا گیا ذرا ٹھنڈی ہوا کے لیے، وہ ٹھنڈی آواز تو لگتی نا سجنا لو پی ہوتی، ٹھنڈیاں ہواواں سجنا تو آئیاں نے، وہ جناب گرامی ہوں میں چل واپس آ جانا. میرے کریم نے فرمایا فاطمہ بیٹا میں لین آیا، آخ حضور چلو جسے دروازے تائیاں واہ نے میری ماں مدینے دے راڈار تے دنیا دیا اپنی بیٹیاں نو کیا پیغام دیتا، غیور باپ نو پیغام، غیرت مند پرا نو پیغام دیتا، اینج پلٹ کے اولی جی ابا جان جی علین بھی کہو نا، اللہ اللہ سبحان اللہ علین بھی کہو نا، آ جا آپ نے علی بیٹا آ بھی آ جا، حضور آ گیا جیسے آپ اگے چل پے تے مائی صاحب انڈیکیٹ کر دیا مراد کی علی میرے پیچھے آؤ سبحان اللہ، ہوں تقاضا ہے عقل ہے کہ اگے امام الانبیاء ٹھہرے درمیان میں امام الاولیاء ٹھہرے اور سب تو پیچھے سیدت النساء ٹھہرے، اتھے زاویہ ادب بدل گیا، فرمایا اگے امام الانبیاء ہوئے پیچھے امام الاولیاء ہوئے درمیان اچ فاطمہ ہوئے، یا رب تو کریمی و رسول تو کریم، اللہ اللہ یا رب تو کریمی و رسول تو کریم، سر شکر کے ہستے میانے دو کریم سبحان اللہ، ایک پیچھے میرے ولیاں دا سلطان اگے نبیاں دا سلطان وچکار میں، پیغام کی نشر ہوندا ہے کر گئے امام الانبیاء دے ڈیرے دل نواز تے، تے آپ نے پوچھا بیٹا یہ علی پیچھے کیوں ٹوریا جی، اللہ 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 قسم اج میرے پتر اے فیضان صاحب دے محفل دا تے دوستاں جنہاں خرچ کیتا ہے پیار دا مول ایک جملہ ہے، شرم و حیا تے ایک پیغام ہے غیرت مند نبی پاک دے غلاموں، مائی صاحب نے پوچھا میرے بیٹا علی نو پیچھے تے آپ میں اگے تو کیوں، آکھیا ابو جی جدوں دی میں ہوش سنبھالی میں مدینے دیاں گلیاں پھری نہیں، اللہ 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 میں مدینے دی گلیاں تے نہیں پھری، تے اج میں ٹرن لگیاں بندہ تے نہیں پر میری غیرت گوارا نہیں کردی کہ میرا پیر لگے تے صبح غیر محرم دا پیر آوے، اللہ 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 اللہ، اریانی فحاشی چھوڑو اریانی فحاشی چھوڑو اریانی فحاشی چھوڑو، پاک نبی سے ناتا جوڑو پاک نبی سے ناتا جوڑو، مرشد جی پلاسٹک دی چوسنی ہے کنی دیر تک جیوے، ایویں چسکے پھیلانے تے خوش پیا کرنا کنی دیر جیوے، جتنی دیر بھی جینا ہے، ایک لوگ کہندے نے بچ مردہ بچے آ، میں کہنا بچ بچ کے مرنا ہے، اللہ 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 مردہ مردہ نہیں بچیا بچ بچ کے مرنا ہے، آ واپس آ بیٹا، آخیا ابا جی مینوں تیرے حسن دی قسم ہے جدو دی میں ہوش سنبھالی میں مدینے دی گلی چ پھری نہیں تے اج میں نکلن لگی ہاں میری غیرت گوارا نہیں کیتی، میرا پیر ہوئے تے اگے علی ہوندا تے میرے پیچھے کوئی نہ ہوندا، میرے پیر تے بڑے لے غیر محرم دا پیر آندا، مورخ لکھ ہوندا کہ فاطمہ کے پاؤں پہ غیر محرم کا پاؤں آیا تھا، میں چاہتی تھا میرے پیر تے پیر بھی آوے تے میرے حسین دے ابے دا آوے کہ غیر دا پیر نہ آئے، اللہ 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 اللہ، آمین میرے دوستاں نے گرامی سبحان اللہ سبحان اللہ، ہن سچی دسو نیندر آئی ہے کہ نہیں، سبحان اللہ آئی ہے، آئی گئی گئی، پھر انج واری ایک پریم دا دروش ہی پڑھو میں بھی ذرا تر و تازہ ہو جا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، آمین میں محبت کا جملہ کہہ دیا کہہ دیا ناراض تو نہیں ہونے لگے جی کہہ دیا، دروشی بھی ڈنڈی نہ ماریا کرو، غلطی نالے ساڈے پنڈ دا منڈا پنجاب یونیورسٹی سیدی پڑھ گیا تے پھر تسی بڑکا تے بڑیاں مار دیو نا، آہو ہمارے چار مربے نمک ہے بیجا ہوا، چار مربے نمک اس واری اصل کاشت کیتا ہے، یہ اگو لوریے چانی چوچے نے انہاں دی بلا جاڑے، مڈیا آخیا اسی تیرے پنڈ آنا ہے
ਬਾਊਰਨ ਦੀ ਜਾਨ ਸ਼ਿਕੰਜੇ ਆ ਗਈ। ਉਹ ਦਿਨ ਆ ਗਿਆ, ਬਾਊਰੀ ਮਾਨ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਿਆ ਜੀ, ਬਾਊਰੀ ਮਾਨ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਮਾਂ ਬੇਬੇ ਮੇਰੇ ਅੱਜ ਕਲਾਸ ਫੈਲੋ ਆ ਰਹੇ ਨੇ। ਆਖਿਆ ਜੀ। ਆਖਿਆ ਜਦੋਂ ਆਉਣ ਤੇ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਕੁਪੜੇ ਬਜ਼ਾਰਾ ਫਟੇ ਨੇ ਅਤੇ ਰੋਟੀ ਚਾਹ ਲਿਆਵੋਗੇ, ਮੈਂ ਝਿੜਕ ਵੀ ਦਿਆਂ ਅਤੇ ਬੁਰਾ ਮਹਿਸੂਸ ਨਾ ਕਰਨਾ। ਜਦੋਂ ਮੁੰਡੇ ਚਲੇ ਗਏ ਨਾ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਕਰਾਂਗਾ। ਮਾਂ ਬੜੀ ਜੱਟੀ ਸੀ, ਡਾਡੀ ਉਹਨੇ ਜੁੱਤੀ ਲਾ ਲਈ, ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੀ ਬਖੈਰਤਾ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਕਰੇ ਉਹ ਪੁੱਤਰ ਹਲਾਲੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਮਾਂ ਦੇ ਅਦਬ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਕਰੇ ਉਹ ਹਲਾਲੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਉਹ ਯਾਰਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਦਰੂਦ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਉਹ ਕੌਣ ਹੁੰਦਾ ਹੈ ਵਾਲਾ ਯਾਰਾ? ਇਨ ਅੱਲਾਹ ਵ ਮਲਾਇਕਤੁਹੁ ਯੁਸੱਲੂਨ ਅਲੈ ਨਬੀ। ਮੌਲਵੀ ਜੀ, ਮੈਂ ਦਰੂਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਘਰ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਟਰੈਕਟਰ 'ਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਘੋੜੀ 'ਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਸਾਈਕਲ 'ਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਮੋਟਰਸਾਈਕਲ 'ਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਆ ਖਸਮਾਨ ਖਾ ਨਾ ਪੜ੍ਹ, ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਮਸੀਤ ਆਵੀਂ ਜੀ, ਤੇਰੇ ਗੋਡੇ ਭਰਾ ਕੇ ਦਰੂਦ ਨਬੀ 'ਤੇ ਰਹਿ ਗਿਆ, ਨਬੀ ਮੈਂ ਆਲ 'ਤੇ ਦਰੂਦ ਭਜਾਂਗਾ। ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਸੈਯਦ ਉਲ ਮੁਰਸਲੀਨ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਉੱਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਰੌਲਾ ਹੈ। ਨਹੀਂ ਜੀ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ ਪੜ੍ਹ ਲਿਆ, ਅਸੀਂ ਮੁਨਕਰ ਨਹੀਂ, ਪਰ ਉਂਝ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਣਾ ਬਈ ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ ਤਾਂ ਉਦੋਂ ਬਣਿਆ ਜਦੋਂ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਆਏ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਜਦੋਂ ਦੁਨੀਆ ਨਹੀਂ ਬਣੀ ਨਬੀ ਤਾਂ ਉਦੋਂ ਵੀ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਾ ਸੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਸਿਰਫ ਦੱਸ ਦਿਓ, ਜਦੋਂ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਨਹੀਂ ਸੀ ਬਣੀ ਅੱਲਾਹ, ਉਦੋਂ ਕਿਹੜਾ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਾ ਸੀ? ਹੁਸਨ ਤੇ ਯਾ ਇਸ਼ਕ ਯਾ ਨਾਸ ਤੇ ਨਿਆਜ਼। ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਪੇਪੜਾ ਤੂੰ ਕੌਣ ਪੁੱਛਿਆ? ਆਖਿਆ ਕੌਣ ਪੁੱਛਿਆ? ਆਖਿਆ ਮੈਂ ਬਣਨੀ ਨਹੀਂ ਦੇਣਾ ਹਾਲੀ ਤੱਕ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਰੀਝਾਂ ਨਾ ਲਾ ਲਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਬਣਾ ਕੇ ਕੁਰਬੇ ਖਾਸ ਹੀ ਚ ਰੱਖਾਂਗਾ, ਤੇ ਜਿੰਨੀ ਦੇਰ ਦਿਲ ਕਰੇ ਰੱਖਾਂਗਾ, ਕੁਰਬੇ ਖਾਸ ਹੀ ਚ ਰਹੇਗਾ, ਤਾਂ ਕਿ ਮੇਰਾ ਨਬੀ ਮੁਝੇ ਦੇਖ ਲੈ, ਮੈਂ ਉਸੇ ਦੇਖ ਲਾਂ। ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਯਾਰ ਵਾਪਸ ਆ ਕਿਧਰ ਟੁਰ ਚਲੇ? ਅੰਮਾ ਜੀ ਤਈਬਾ ਤਾਹਿਰਾ ਖਾਤੂਨ ਜੰਨਤ, ਇੱਕ ਨਿਸਾਬੇ ਮੁਹੱਬਤ, ਔਰਤ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ, ਕਰੈਕਟਰ ਦਾ, ਕਿਰਦਾਰ ਦਾ, ਪਾਕੀਜ਼ਗੀ ਦਾ, ਤਹਾਰਤ ਦਾ, ਅਜ਼ੀਮ ਬੀਵੀ ਦਾ, ਅਜ਼ੀਮ ਬੇਟੀ ਦਾ, ਅਜ਼ੀਮ ਬੀਵੀ ਦਾ, ਅਜ਼ੀਮ ਮਾਂ ਦਾ, ਅਜ਼ੀਮ ਭੈਣ ਦਾ ਇੱਕ ਨਿਸਾਬ ਜਿਹੜਾ ਮੁਰੱਤਬ ਕਰਨਾ ਹੈ, ਉਹ ਅੰਮਾ ਫਾਤਿਮਾ ਨੇ ਕੀਤਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਚੱਕੀ ਪੀਸਦੀਆਂ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਮਾਮੇ ਕਰੀਮ ਦੌੜਦੇ ਆ ਗਏ, ਆ ਕੇ ਝੋਲੀ 'ਚ ਗਿਰੇ ਅਤੇ ਇੰਝ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਨਹੀਂ ਅੰਮਾ ਇਹ ਹੋਠ ਹਿਲਦੇ ਨੇ, ਕੀ ਪੜ੍ਹਦੇ ਹੋ? ਫਿਰ ਮੈਂ ਬੇਟਾ ਕੁਰਾਨ ਅਤੇ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ ਨੇਕ ਮਾਵਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਹੀ ਵੱਖਰੀ ਸੀ। ਉਹਨਾਂ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੁੰਦੀ ਸੀ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਛੇ ਸਿਪਾਰੇ ਛੇ ਕਲਮੇ ਆਣ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਆਉਂਦੇ ਨਾ? ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਏਡੇ ਤੇਜ਼ ਹੋ ਗਏ ਹੋ, ਲੋਕ ਜਿਉਂਦਿਆਂ ਨੂੰ ਦਾਲ ਲਾਉਂਦੇ ਸਨ, ਤੁਸੀਂ ਮੋਇਆਂ ਨੂੰ ਵੀ ਲਾਉਣੋ ਨਹੀਂ ਮੁੜਦੇ, ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ। ਸੱਚੀ ਦੱਸੋ, ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਆਉਂਦਾ ਜੀ? ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕੋਈ ਨਵੇਂ ਅਫਸਰ ਆਏ ਸਨ ਤਹਿਸੀਲ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਟੋਰ ਜਮਾਣਾ ਹੁੰਦਾ, ਉਹ ਜਨਾਜ਼ੇ ਨਾਲ ਆ ਗਿਆ, ਜਨਾਜ਼ਾ ਲੰਬੜਾ ਦਾ ਸੀ। ਬਾਊਰੀ ਜੇ ਪੜ੍ਹਨ ਲੱਗੇ ਪਹਿਲੀ ਵਾਰ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆ ਗਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਬਾਊਰੀ ਸਿੱਧੇ ਸਜਦੇ, ਅਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਸੱਜੇ ਕੋਈ ਖੱਬੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੋਰੀ ਸੋਰੀ, ਵੈਰੀ ਸੋਰੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤਾਂ ਕਲਮਿਆਂ ਦਾ ਰਿਵਾਜ਼ ਮੁੱਕਿਆ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ। ਮੇਰੀ ਅੰਮਾ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਵੇ ਸੋਹਣਿਆ, ਵੇ ਹੁਸੈਨ ਔਰ ਕੈਸਾ ਅਜੀਬ ਨਾਂ ਹੈ, ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੀ ਬਣ ਜਾਂਦਾ, ਪੇਸ਼ ਪਾ ਛੜੋ ਤਾਂ ਹਸੀਨ ਵੀ ਬਣ ਜਾਂਦਾ। ਵਾਹ ਕਿਆ ਬਾਤ, ਉਸ ਚਮਨਿਸਤਾਨ ਕਰਮ ਕੀ, ਜ਼ਾਰਾ ਹੈ ਕਲੀ ਜਿਸਮੇ ਹੁਸੈਨ ਹਸਨ ਫੂ। ਯਾਰ ਉਹ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਸਾਂ, ਮੇਰੇ ਕਰੀਮ ਨੇ ਇੰਜ ਹੁਸੈਨ ਨੇ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਅਮੀ ਜੀ ਕੀ ਆਖਿਆ ਜੇ? ਆਖਿਆ ਮੈਂ ਤਾਂ ਪਈ ਪੜ੍ਹਨੀ ਆ ਕੁਰਾਨ, ਤੂੰ ਵੱਡਾ ਹੋ ਕੇ ਪੜ੍ਹੇਗਾ? ਆਖਿਆ ਅੰਮਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਹੁਸਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਤੇਰੇ ਦੁੱਧ ਦੇ ਡੰਕੇ ਵਜਾਂਗਾ, ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਪੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਮਦੀਨੇ
مدینے دی گلی ہے، گلی وچ کار ہے، کار وچ مکان ہے، مکان دے اندر چکی ہے، چکی دے نال پیڑی ہے، تسی پیڑی تے بہ کے آرام نہ پہ پڑ دیو، تیرے دودھ دی لاج رکھا ربے کعبہ دی قسم ہے جے میں نے دے اوتے اونچا ہو کے نہ قرآن پڑھا۔ اللہ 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 آمین۔ میں کسی انگریز دا اگر کوئی واقعہ نہ کوٹ کراں تے ہاں میں ان پڑھ آدمی پر دوست شاید ناراض ہوں، بھائی اپنی ہی گلاں کردا رہا۔ ایک انگریز خاتون او دا ایک واقعہ عرض کرا، او دی گوری دی شادی ہو گئی کسی گورے نال، وہ کوئی دو مہینے گزرے یا تین تے ایکسیڈنٹ نال ڈیتھ ہو گئی، اس بعد بی بی کسی کالے نال شادی جمیکے نال کر لی، اس بعد وہ بیٹا پیدا ہویا، ریکارڈڈ بات میرے کو ریکارڈ موجود، وہ بچہ پیدا ہویا تے انتہائی گورا انتہائی خوبصورت، وہ کوئی گرل فرینڈ آ گئی، انہیں بے تکلف سی انہیں آ کے نہیں گل سن، اے پڑوجا میرا تے جمیکا ہے سیاہ کالا تے منڈا کدھر دی گئی، یار تے پوچھ لینا نا سجن جی، بیبیاں تے نک ملا لیندیاں نبے نال ملدے کہ نہیں، ہوٹ ماں نال ملدے نے کہ نہیں، انہیں آخیا نہیں کدھر، اس آ کے مرے کھڑو جا میری سس نو جا لین دے۔ جدو سس چلی گئی انہیں اپنا بٹوا پرس کڈیا، پرس وچ انہیں ایک فوٹو کڈیا، غیرت دے نام تے میں آواز دے رہا، مینوں جذباتی تقریرا فلانا بھی کافر فلانا بھی کافر فلانا بھی کافر، کیا مطلب ہے؟ اسی تے مصطفیٰ دا کلمہ پڑھے کافرانو کلمہ پڑھان واسطے، اسی کاف مسلمانانو کافر بنان دے پین، کنی مات ماری گئی برسو، چلو تہاڈی مرضی معافی۔ جسے ویکھیا فوٹو انہیں آخیا کون ہی، کہہ لگا تیرا بھنوئی ہے، آخیا یہ کتنے، آخیا دو مہینے صرف میری شادی تو بعد ڈیتھ ہو گئی، ایک جمیکے نال میرا ویاہ ہو گیا، لیکن جیرے جدو میرے گھر آن والا پرہنا ہویا نا تے میں ہر ویلے فوٹو ویندی سی، نہیں بولے تسی آلے، اللہ اللہ ہاں، ایک باری سارے کہو سبحان اللہ سبحان اللہ، ہن پچھلے والے کہن گے اگے باویں نہ بولو سبحان اللہ، سارے ہاتھ نہیں چکے والی سبحان اللہ، ہاں جسے نے ویکھیا انہیں آخا یہ تیرا بہنوئی ہے، حالات کا تقاضا میں کالے نال شادی کی تھی، پر جدو میرے پیٹ چرے میں بلا لاگا رات یہ فوٹو ویک کے سونے کا یہ بچہ ویک لیا وہ دیتے گیا، وہ جڑیاں محمد بن قاسم نو جمدیاں سن، اللہ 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 اللہ، جنہیں صلاح الدین نو ایوبی نو جمعے، جنہیں محمد بن قاسم نو جمعے، جنہیں خالد بن ولید نو جمعے، جنہیں صلاح الدین ایوبی نو جمعے، جنہیں حضرت شیخ بہاول الحق زکریا ملتانی نو جمعے، جنہیں عبد القادر جیلانی نو جمعے، جنہیں مجدد الافسانی نو جمعے، جنہیں حضرت خواجہ غریب نواب سلطان الرفا میرے بابا جی صاحب نو جمعے، او یارو ماما ایم اے نہیں سن، او راتی سوندی بیٹھیا سن تے درود سن لگیاں تے کہندیاں سن میں سو جاؤں یا مصطفیٰ کہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اللہ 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 اللہ، آمین۔ دل نال دسو جی بور ہو گئے تو میں چلا جاؤں، سبحان اللہ سبحان اللہ، اللہ کریم تن سلامت رکھے، آمین، سارے آکھو آمین، میں پیانا اللہ توانوں سلامت رکھے، آمین آمین۔ ہوں اگلی گل جڑی آمین جڑی جڑی بی بی اے تے ہو گئی نا انسانیت دی بات، ہوں آؤ میرے نال ایک ملک دے ماحول دی گل کرو، کرا کھلی ٹوپی آن دی ریکارڈڈ گل کراں گا دلائل دے نال، کرا کھلی ٹوپی جدو ابتدائی زمانے وچ پیڑ سندی سی تے بنی ہے، اس وقت افغانستان دا رول پڑھو، جڑے پیڈاں رکھیاں سن ترے کلری کرا کھلی دے آندے سن، گرے کیمل اور بلیک، اے تین کلر پیڑ دا جیڑا بچہ چاہتے سن کلر والا پیدا اس کمرے چوں رنگ کر دیندے سن، اللہ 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 اللہ، اس کلر دا ڈیفینیٹ کلر دا بچہ پیدا ہوندا سی، تے جیڑی ماں راتی ٹیلی ویژن تے عیاشی دیاں فوٹواں ویکھ کے سمے او دے گھر کون جمے گا، یار اللہ اوریانی فحاشی چھوڑو اوریانی فحاشی چھوڑو اور
یعنی فحاشی چھوڑو. آمین. دوستان گرامی میں واپس ہوا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. یہ دوتے میں نکی جی گل سنا کے جا سلام. میری اماں جی سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سلام اللہ فرماندیاں نے پتا کیتا اپنے دوست غلامہ نے آن کے بی بی جی ایک سبق تے دے چھڑو لیکچر تے دیو. جدو یہ حسن حسین آن والے سن تے تسی فرمایا میں قرآن پاک کثرت نال پڑھدی سا تے پیدا ہوئے تے میں ہاتھ دھون تو بغیر کدی آلہ اما فاطمہ دو ہاتھ پلیت ہوندے لیکن میں ہاتھ دھو کے پیار کر کے گودی چ پا کے میں درود پڑھ کے دودھ پلاندی سا. او یارو جنوں ماں دودھ پڑھ کے پلائے او درود پڑھ کے جوان کیویں نہ ہوئے. ہن آخری گل سنا کے دنیا چ ایک نام ہے جس نوں مسلماناں نالوں بہتا انگریزاں نے پوجیا ہے. اس نام نوں جدی گفتگو تے دنیا دی کوئی زبان نہیں جدی چودی گفتگو دے اتے کتاباں سے اپنا انہاں دے تراجم نہیں ہوئے. او بندے دا نام کی ہے نقاد نا تمام نقاد عقل نا تمام ترجمان عشق تمام لاہوری کلندر جدید و قدیم علوم تے دسترس رکھن والا علامہ اقبال. سبحان اللہ. علامہ اقبال دی والدہ فرمادیاں نے رحمت بی بی فرمادیاں نے میرے میاں صاحب نور محمد 20 روپے کوٹ کلرک سن جس سے کوٹ ایک دن آئے تو میں 22 روپیے دیتے. میں نے شک پہ گیا کہ اینا کدھر 2 روپیے رشوت نہ لئی ہوگی. اللہ اللہ مائی صاحب فرمادیاں میں کاندے بندے لائے بھائی نو دیتے بھیج کے میں بکری لے لئی. میں اس بکری دا دودھ پلایا. میرے میاں کہنے لگے تو اپنا نہیں پلاندی. میں آکھا جناب تسی اس دے روپیے لے میں سمجھا حرام دے نے تے میں حرام دے ہم دودھ تو تے میں اقبال نو نہیں پالا. اللہ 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 اللہ. اج جناب دا پاناما تے پجاما تے ہورے کی لیکس پہ بندے نے او جڑے اینا حرام رزقاں تے پلن نشوتاں تے غریباں دا خون چوس کے او بدکار پیدا ہوندے نے. جڑے پاکیزہ رزق کھا کے پیدا ہون او ممتاز قادری پیدا ہوندے نے. سبحان اللہ سبحان اللہ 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 اللہ. آمین. میرے دوستان گرامی تاجدار کونین دے غلاموں اے سال دا دوجا مہینہ ہے نا ہونا جی او نہیں یار دوجا نہیں سوچ لو. اچھا تے آخری کیڑا سی پچھلا ذوالحج. سال ختم ہویا تے ذوالحج شروع ہویا تے محرم تے ذوالحج وچ بھی قربانی ہے. سبحان اللہ. محرم وچ بھی قربانی ہے. سبحان اللہ. رب کعبہ حکمت کی ہے. فرمایا میں دسنا چاہنا ہسٹری جو میں نے دیکھی تو یہ مجھ کو یقین آیا جنہیں مرنا نہیں آیا انہیں جینا نہیں آیا. سبحان اللہ سبحان اللہ. آج تو آڈے ہوتے مدیل تھڑے پہ باندھا ہے تے حکومت دی جنہ بندہ ہوا نہیں پہ کھلوں دی. یارو سرکار دو عالم دے غلامہ اے ملک پاکستان دے باشی بے دھڑک لالے دی لنگوٹی لاؤ نہ خنجر اٹھے گا نہ تلواروں سے. یہ بازو ہمارے آزمائے ہوئے. میرے دوستان گرامی اس ملک کے چھرام رشوت نے مسلمانہ دا خون چوس لیا. رشوت عیاشی عباشی نے ہمارے معاشرے کا بیڑا غرق کر دیا ہے. ہمارا لٹریچر برباد ہمارا کلچر تباہ ہماری تہذیب تباہ. ہم کہاں جا رہے ہیں جس پاکستان کا مطلب کیا ہونتے اچھے یہ بول چھڑو. آمین. میرے دوستان گرامی یہ پاکستان بنیا سی یہ پاک لوگ رہ رہے ہیں. یہ دیتے آخری جملہ کہہ لوں کیوں جی کہہ دیں کہ نہ کماؤں. جناب علامہ اقبال نے تصور پیش کیتے انہوں نے والد صاحب کو پیر صاحب تھا جی مولوی صاحب سن ملازم سن. ایک ملازم باپ کا بیٹا لا کر کے آکسفورڈ چو آیا تے جناب بندہ او تھے او آکسفورڈ چو نکل کے دوجے پلے جناب بندہ یوکے تے امریکہ دے جناب بندہ لاسٹ ورجینیا دے کلفورنیا دے کونے تک درس دینا
وہ علامہ اقبال پاکستان دا تصور کردا ہے اونوں کی لوڑ پئی وہ ایک لائر ہے بس آخری جملہ ایک لائر ہے لائر نوں تے چاہیے اپنا کاروبار بزنس وہ کیوں پاکستان دا تصور پیش کردا ہے اور تاریخ دے ورق الٹو میرے کول گزارش سنو اقبال آندا ہے جدوں میں میساک مدینہ پڑھیا نا تے لائر وہ ہوندا ہے جڑے تمام مذاق دیاں کتاباں دا مطالعہ کرے تے پڑھدیا سیرت دے اوتے ایک واقعہ آ گیا میں دنگ رہ گیا کہ دنیا اے چار دانگے عالم اتنے جدا جھنڈا پہ لہرانا ہے وہ نام مصطفیٰ ہے جہد قدموں میں ابو بکر صدیق نیاز مند ہو کے بیٹھا ہے جرت عطا ڈار عمر میں خطاب جدا نوکر تے غلام ہے عثمان تے علی قلت وقت تے آپ باہر آئے دنیا دے ممالک تو مراکو تو یمن تو دیگر ممالک تو ڈیلیگیٹ آئے نے آپ ملن لئی باہر نکلے معافی چاہنا اج دا وے تے 3 گھنٹے شیشے لگے کھڑوندا ہے بھائی میں لوگ ملن آئے میرے کریم جے تو باہر نکلے سبحان اللہ اکھاں کھلیاں رہ گئیاں و دعا دے مکھڑے والا سبحان اللہ و لیل دی زلفاں والا سبحان اللہ یار او کڈا سونا ہوے گا جنوں رب کہے میں تے تینوں اپنے ہتھاں نال بنایا سبحان اللہ کڈا سونا ہوے گا کون کلکولیٹ کرے جدو اکھاں اڈیاں رہ گئیاں میرے نبی دا دھیان گیا پاپو شاہ ایک علامہ اقبال روایت کر دین حدیث ہے جے کہ تے جُتی مبارک دے سیدی دو ٹانکے نکلے تے آپ اتھوں پلٹ پئے دکل باب عائشہ جی سیدی جان قربان ذرا سوئی دا گھاتے دے ساڈیاں تے بادشاہ مندیاں نیاریاں کراچی لاہور ہو جاندیاں تے اسلام آباد نیاریاں جاندیاں میرے امام دی عظمت امام المرسلین نے آکھے سوئی دے سوئی آئی تے آپ فٹ پاتھ تے بار بیٹھ مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتی ہیں ان کے خالی ہاتھ میں بہ کے چشم فلک نے ویکھیا اورانے بہشت نے ویکھیا اس کائنات دا او امام جی دی دلیل بدل جائے رب دے قبلے بدل جائے سبحان اللہ جر دا انگلی اٹھ جائے خدا دا قانون بدل جائے سبحان اللہ او فٹ پاتھ بہ کے جتی گڑھنا حضرت سلمان کریم اگے ہویا کہ حضور مینوں دیو نہ میں غلام ہاں پر میں نہیں میں ہی گڈا عثمان حضور میں دے دے آکھے نہیں میں گڈا حضور وجہ کی ہے ناراض ہو فرمایا نہیں تسی گڈو گے تو کوئی توجہ نہ نہیں ویکھے گا تے میں اس کو گنڈن لگا بھائی قیامت تک کوئی فٹ پاتھ تے بہ کے موچی جوتی گڈے انو اکھیر کوئی نہ کہے محمد دی سنت ادا کر دے اللہ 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 آبی بس جان میرے دوستان گرامی اے ملک اس طرح بنیا کہ اوتھے اے صورت ہوے محمد کریم اے چوری کر بیٹھی ہے فاطمہ بنت عبداللہ جو چاہتے ہو ایتھے تے بندہ جناب بندہ بدبخت بے ایمان گورے قتل کرن مسلماناں راتوں رات کو اڈا دیتا جاندا ہے تے اوتھے تے اے عالم ہے تاں ہی اسی ذلیل ہو رہے ہیں کہ اور امیروں کے لیے اور قانون ہے غریبوں کے لیے اور قانون ہے ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کر دیں پرچہ نہیں ہوتا وہ قتل بھی کر دیں پرچہ نہیں ہوتا میرے دوستو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ ڈیلیگیٹ ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تو بڑا عظیم ہے خلیق ہے ملنسار ہے تیرا سراپا پیار سن گھیر کے لے آیا اے فاطمہ بنت عبداللہ چوری کر بیٹھی ہے اے دے ہاتھ نہ کٹ اے دے واسطے پیسے دیت لے لے میرے نبی نے گردن چکے فرمایا سنو مجھے رب کعبہ کی قسم ہے فاطمہ بنت عبداللہ کی بجائے فاطمہ بنت محمد بھی چوری کرتی ہاتھ اس کا بھی کاٹ دیا میرے دوستان گرامی کیا تو ایو جا ملک چاہیے جیڑا جا ہونے نہیں بول دے نہیں پکی گل ہے تو پھر ذہن وچ رکھو کہ اسی او دے نال پیار کران گے ماں دی سوکن تے دھی دی سہیلی جنوں مدینے والے دا قانون نہیں پسند اودوں سانوں نہیں پسند اللہ کریم تن سلامت رکھے تے مینوں کوئی دینا نہیں آکو نہ منگ لو یار بل کر کے کھل کے آگ چڑھو میں نہیں ایک باری کہو تے صحیح ایک باری کھل کے آکھو ایک باری زور نال آکھو
اللہ تعالیٰ سلامت رکھے۔ میں اریانی فاشی دے خلاف میدان عمل چ جدو مشرف صاحب نے کیا میں باؤں گے دھل کہنا عورتیں نکر پہنے گی بازو کے بغیر قمیض پہنے جو کلچر جو تہذیب چاہے اپنائیں پنج محرم میں چھ تے سات اخباراں ویکھیاں جواب نہیں آیا اٹھ نو میرے رب نو میں آواز ماری تے میں مدینے والے دا غلام میدان عمل تے اٹھ نو میں کانفرنس کیتی چادر اوڑھ کانفرنس چادر زارا میں کہا میں بچیوں کے سر ننگے نہیں ہوں گے ہم چادر دیں گے جو ہاتھ اٹھے گا ہم ہاتھ توڑ کے رکھ دیں گے۔ الحمدللہ تعالی تک 600,000 چادر میں دے بیٹھا سبحان اللہ تے چندہ نہیں منگیا تہاڈے کول بھی آ جایا پھر سال بعد کندھا منگیا کندھا دیو اپنے گھراں چ اریانی فاشی ختم کرو بال کٹانے ختم کرو مہندیاں تے ڈانس ختم کرو بے بازو قمیضاں پہناڑ تو لاکھن ودھان تو سر دیاں ٹنڈاں کراڑ تو جڑا غیرت مند باپ تے پائیے آ چکے اج تو بعد نہیں ہوئے ویکھو کوئی کوئی غیرت مند رہ نہ گیا اچے چک چھڑو واہ رے واہ صاحبزادہ فیضان تم پتر مبارک اللہ کرے جناب فضلی صاحب تہاڈی محنت بھر آئی خدا جانتا جے دن میں راوی روڈ تے سن پرسوں رات میں گکھڑ سن ہارٹ دا مریض ہاں تین واری سپیئر پارٹ پوائن حالی بھی دل کرتا ہے بھی جی موت بھی آوے تے مصطفیٰ دیاں یاداں دی اللہ دوستو میرا کوئی ذاتی مفاد نہیں میں تہاڈے نال بزنس نہیں کر رہا میں سنی تے بھابی دا رولا نہیں پا رہا میں تو نا جڑا مدینے والے دا کلمہ پڑھدا ہے ذرا وہ گھر نظر مار کے ویک جڑی تیرے گھر بیبی اے ہوے یا ہوے جڑی مدینے والے دی نوکرانی لگے میری بیٹی سر تو ننگی لگے گی تے ڈیانا دی نوکر لگے گی چادر لے کے نکلے گی فاطمہ دی نوکرانی لگے گی اللہ تعالیٰ تو سلامت رکھے۔ میں اس حلقے دا امیر بیٹا میرا فیضان صاحب نے سرپرست انہاں دے جناب ٹھیکیدار سیٹ صاحب پائی علی احمد صاحب فضلی صاحب تے ماشاء اللہ اللہ سلامت رکھے ساری انہاں دی برادری بہت زیادہ انہاں دے خاندان دے لوگ میرے پیار کرن والے میں مرید نہیں آندا کیونکہ میں آپ نہیں پیر بنیا تے مرید کتھوں لینے نے میں تو سارے دا خادم ہاں لیکن میں چاہواں گا اپنے اپنے حلقے اریانی فاجی دے خلاف اپنی بیٹھ کے چار بندے بلا کے انہاں نوں سبق دے دیا ایک واری سبحان اللہ کہہ لو سبحان اللہ پر جدو تسی آپ لے کے میری بیٹیاں نال جاؤ معافی چاہنا تے غیر مارما نال بیاہ تے تعارف کرو اے تہاڈی بھابی ہے کیڑے قانون اسلام وچ کہ اپنی بیوی نو غیر مارما نال تعارف کراؤ دس ہی چھڑو نا جی بیٹھ جناب دروشی پڑھو وما لینا الا البلا جانا نہیں ہے چند چادر اس برادری والوں فضلی بھائی اللہ کریم تے شیخ صاحب اللہ زندگی دراز کرے تسی آ گیا کرو اسی تہاڈے کول